يلا الامور والامور يبداو لاباس. Welcome back to my channel, and if you are a new here, then welcome home. This is where we go home. A little disclaimer, et là, j'étais pas censée être comme ça. Je vais vous montrer là une photo ou une petite vidéo comment j'étais censée être. Malheureusement, au milieu de la vidéo, je me suis sentie un peu. Sorry for the noise. Mouth noise. اما هكا حسيت جاتني ام بتي داون. قلت تعرفش كيفاش قبل ما نبدا في الاول وباش نوريكم كل شيء واللي تحبوه الكل. Je voulais en parler de ça. هكا je prends quelques petites minutes et j'en parle. It's valid. The mood swings, the feelings that we are feeling, I feel like we are in a roller coaster of feelings and emotions lately. So it's okay. It's okay if you're not feeling good. It's okay if a second you feel like it's okay. معناها كان انت دقيقة تحس روحك سافا و جوست دقيقة بعد تحس روحك سافا. It's fine. It's valid. و سي tout à fait normal. وعادي surtout dans le contexte qu'on vit aujourd'hui. C'est un contexte difficile et c'est un contexte sans précédent. معناها ما عشنيهاش قبل. عادي انك تحس روحك overwhelmed وانت ماك عندك حتى شيء. عادي انك تحس روحك تريست ويا ريان كي يا ريان معناها يا ريان كي بروفوكي سا ولا كي ديكلونشي سا و سي توت افي نورمال زعما كي تحس روحك you are positive and you are being okay with everything that you're feeling and everything that you're living. That's okay and that's valid. It's okay if you want to spend time alone. It's okay if that you want to isolate yourself. It's okay that you just want to be spend time alone. It's fine. Ce qui m'est arrivé il y a une semaine, je suis allée je suis allée à Toronto, a solo road trip, and it made me feel so freaking good. تقول القايل ده هكا رجعت ما تبدا سافا رجعت اي ما الوضع ما تبدلش en fait. صحيح j'ai eu هكا comme une très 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 belle bouffée de d'énergie positive et تعرفوا الحاجه تجدد والحاجه المزيانه اما vers la fin قال الراجل ايش في نفس الشيء حاجه ما تبدل. Long story short, it's what you are feeling, it's valid, sister, brother, and it's okay to feel that way, and please do let yourself feel it. خلي روحك تحس احس الخايبه الكل حتى وانت ما عندك حتى شيء خايب في حياتك. اما at the end of the day, remember, you are healthy, you can talk, you can breathe, you have a roof under your head, you have a roof, you have food, you have probably a job, you have your parents, even if they are far. Remember that. تفكروهم بالعربي نعاودهم حسوا الأحس اللي تحبوهم الكل. By the end of the day, اخر نهار تفكروا انتي في صحة جيدة, تتنفس, تتكلم, تتفرج فيه الفيديو هذية. انا جو في دير tant que tu peux te regarder cette vidéo, c'est que tu as des privilèges. C'est voilà. Tant que tu as accès à internet, accès à téléphone, accès à PC, iPad, tel visa, you have privileges and for that you should be grateful. Tu as des privilèges, عندك مزايا انك نجم تقعد تفرش في الفيديو. معناها عندك تليفون, عندك iPad, عندك اورديناتور, عندك عاد تفرش منها ولا عندك اكسي واي فاي. سي ان بريفيليج مزايا حاجه زايده سي دو لوكس وهذاك برك يلزم يخلينا نكونوا grateful, خلينا نكونوا خلينا نحمدوا ربي بلغتنا احنا التونسيه, خلينا نحمدوا ربي وهذاك لازم نحمدوا ربي. بغيف مقدمه طويله شويه وانا نحمد ربي على انا فيه الكل بالمود سوينجز نتاعي بالاب اند داون باللي تحبوا انتم الكل انه نحمد ربي برشا على انا فيه. Très reconnaissante, surtout que j'en ai comme un très très beau haul. Bon, without further ado, okay, go. Let's go to the haul. كيف انا ديجا بديت طول الهول ما بعينيش نقعد كل مره تو نعاود نحطهم في لي بوكس نتاعهم وحنا ما بيناتناش الشيء هذايا, دونك اختي خويا يلا ننتقلوا. الو نبدا في سيم
اوردر اللي مشيت بيه قبيلي اللي هو بيت بالسانيز بيت باللونيت اول واحده اش نوريكم هي كلوي دونك اللونيت اللي راني خيتها من كلوي من يورك ديل مول الحاجه الوحيده اللي فيها سبيسيال لونيت دي اللي ما عنديش منها في الكوليكشن بتاعي انا نموت على حاجه اسمها لونيتات نعشقهم اما اللي لاحظته ديرنيامون اللي نخزر هكا خاطر الدريسينغ من غادي اون فيت اللي لونيت نتاعي الكل كحل وكاري عندي واحده بركه غوتشي هكا جايه كات ايز شويه سي تو دونك جو مسوي دي باش ناخذ حاجه ماهيش كحله وماهيش كاري فوالا دونك Et voilà, elle se présente comme ça. C'est un peu différent. C'est un style frais. It makes me look fresh. It makes me look like we are in summer. And it has a very, very cute attitude. I have a very, very cute attitude with it. Donc, je pense qu'il me sent que I look fresh, anyways. Here they are our pair. Second pair are from Saint Laurent. Donc, here they are from Outlet. Les filles Toronto. Alors, kiff. It's a little bit dark, but it has an edge. حاجة ما عنديش منها. حاسستهم هكا it's Celine inspired. Après Celine ou Saint Laurent, c'est un tout petit peu la même chose. حاسستهم كيما يتبعوا على بعض. نحسهم يجيهم they have their own look they have to have their own style when with what you're wearing معناها they have to go with something edgy something rock and roll I don't know something like that on verra comment je vais les styler مع الحوايج بتاعهم bien sûr voilà so now we're gonna go to the accessories خذيت كما قلت لكم البنات راني فريمون حليتهم دونك شنو نوريك نوريكم حاجتين نوريكم اون باك كو جي بري دو شي شواروفسكي هاي فوالا اي لا باك ايل سو بريزونت كوم سا هاي شي از سو بريشس لا باك ايل اي جوست مانيفيك شوفوا امان ايل ايتي اون سيل اوف كورس جو بونس كيل ايتي ا 200 دولار كانت اوه سامحوني قلت الملوخيه كانت ب 200 دولار وانا خذيتها ب 90 90 فوالا دونك هذا البيحط وبالنسبه للحاجه الثانيه اللي خذيتها من اوبس مايكل كورس سوري second thing I bought was from Michael Kors and it was this watch était Zeda en rabais, je l'ai pris à 220 dollars, taxes incluses. Je pense qu'elle était probablement haja fait 500 dollars, $500, and I took it for around $220, taxes included, I guess. So that is that. That's what it comes to accessories. I think that's all what I got. I'm just gonna put this behind my back. I want to show you another accessory
And this is the accessory right here. I'm not showing what is it. It's a brand that I don't have. C'est une marque que j'ai pas. Ma marque. Bref, je vais me répéter. باش نعاود دونك قلت لكم حطوا لي اعملوا بوز على الفيديو وحطوا لي شي تتصوروا المارك نتاع الساك ساشون كو سي اون مارك جو ني با دون ما كوليكسيون الجماعه سورتو اللي تبع فيا عندها برشا تعرف اكزاكتومون شنو عندي في الكوليكسيون نتاعي دونك داون ان ذا سيكشن ان ذا كومنت سيكشن بيلو تيل مي وات دو يو ثينك ات از اتس ا براند ذات اي دونت هاف ان ماي كوليكشن سي بون سي بون الو تادا It's a Prada baby. It's a Prada bag. Hi. دير ان فيت دير نحس روحي ما نجمش نلبسه مش تاع كل يوم فهمتوا بعدين نحسوا البس واخرج فوالا حطوا والبس واخرج ونحسوا ياسر براتيك بارابور دير دير il est très structuré il est très صلب ولا كيف it's very very structured there is no room you know so I think Prada would be an everyday bag. It can be an everyday bag, and especially the price. Le prix n'était pas aussi gros que ça. I'm not trying to offend anyone. It's just a luxurious bag, so it has a price tag to it. It comes with a price tag. Le prix du sac, c'était au énab $1,200 environ. $1,200. Il y a une chose à dire, c'est affordable in the luxury. Luxury bag world, so c'est pas mal quand même, فهمتوا. الحاجة الثانية اللي باش نوريها لكم it's a luxury item خديته من عند une marque luxueuse معناها هي بربري اللي هو هذا ولا en fait l'avantage نتاع هذايا شفتوا هذايا نحسوا توا وقته توا لبسته معناها فريمون توا لبسته كيف راهو لي وريته لكم هذا والساك من الاوتليت خليتهم من الاوتليت دونك يبداو مثلا الساك يبدا في 2000 في الالف الساك يبدا سومو ب 2000 2500 انا خذيته ب 1200 هذايا باغ اكزومبل مشيت شفته في الستور انا مشيت شفته في الستور نتاع بربري في يورك ديل مول واحد بريس كيف يشبه له لقيت الموديل اللي موجود في بربري جوست هو هذا بالتكتكيت الاخر بال دي بوتون معناها $1,200 انا هذا خديته ب 600 باش نقول لكم بصح جو با تيرم بوكو 610 دولار فوالا انا من الاول حبيت ناخذ البيج ما فماش التايم تاعي فما سمول وفما لارج وانا اي وير ميديوم سو خديته في اللون هذا اغمق شويه ان شاء الله المره الجايه ناخذ البيج اي فوالي فوالي اي ثينك ذات از ذات من عند الحاجات الوحيدين معناها حاجه توا باش ننتقلوا هذه نعملوا مايكل كورس يلا خديت اون روب من عند مايكل كورس اهيا شوفوا مان الي مانيفيك باش نحطها لكم ملبوسه كيف تري فلوي بارده نتاع ربيع نتاع سيف تمشيو بها العرس تمشيو بها الخطبه نعرفش انا تمشيو بها برشا بلايص خديتها اون ام الاوريجينال برايس واز 195 انا خديتها ب 80 يظهر لي ولا ب 75 حاجه هكا دونك ذير واز 60% 60% كان فيها هذيا فوالا الحاجه اللي توريها لكم توا هما كيف دريسز روب حبيت نخرج شويه من الكومفورت زون نتاعي انا كنت نلبس مش كنت نزلت نلبس ياسر زارا ياسر نلبس حوايج من زارا برشا اي سورتو روب
par contre جيت نلقى روحي عندي لا كونتيتي الكاليتي يجيب ربي معنيها نحس في روحي حق روبتين ثلاثه يجيبوا لي روبه واحده مزيانه تشدني ثلاثه اربع سنين وانا رايده فهمت والا هذا شي ثلاثه اربع سنين معناها حاجه مزيانه حاجه ديفيرونت دونك جي فريمون فولو حبيت اني نخرج من الكومفورت زون نتاعي ونلبس حاجات مش بالضروره كنت نجم نخزر لهم ولا كنت نجم نلبسهم دوكو المره هذه قررت باش نمشي اكثر شويه الحاجه غير زارا هي كيما خديت مثلا من مايكل كورس تو خديت محروب في الاوت بريميوم اوتلت الموجود في تورونتو فما سندرو باري اوتلت الروب كانوا فما كان فما عليهم سولد يا 40% يا 60% مانيش متاكده واحده منهم وما عنديش الريسيت دونك حبيت نوريكم الروب اللي خديتهم من سندرو وروب كيما قلت لكم مانيش مستنسه فورسيمون تلقاوهم عندي في الموجودين في الدريسينغ نتاعي اما يشبهولي واللي حسيته احلى في الروب هذوما اللي ماهمش قصار كيما زاغا ياسر قصار اللي ميت نشوفو في خادي الكل فهمتو اخكي في الروب اللي اخترتهم من ساندرو ولا الروب اللي اخترتها من مايكل كورس لا هي في الركبه فوق شويه الركبه هذيك انا تقول لي انا نحب عليه دونك نبداو بالروبه الاولانيه نتاع ساندرو هيا فوالا دونك هذا ستيل انا ما عنديش منه ياسر مزيان ياسر محليه ياسر تحفون شوفوا الديتاي اللي موجود في القفيلي نتاعها خديته اون ام بيرد محليه على الاخر ياسر ملبوس مزيان يمشي مع البدن بارفيتمون مي فريمون بارفيتمون وهكا وتبديل من زاره تبديل من حاجه اللي عندي نحس روحي هكا خرجت شويه من الكومفورت زون نتاعي une couleur que j'ai pas force que ما عنديش منها مش موجوده منها في الدريسينغ نتاعي اي فوالا بور لا بروميير لا دوزيام كيف كيف من عند ساندرو هيا ايل سو بريزونت كوم سا دونك الروبه هذه اكثر حاجه عجبتني فيها هي الطول نتاعها فريمون طولها ياسر مزيان بارده قماشها ياسر بارد نتاع الصيف تمشي ياسر مزيانه الحزام اللي موجود نتاعها اللي في الوسط حسيتو فريمون يوري وسطك بالقديم بالقديم يعني هكا اللي كيفاش يقولوها الكلمه تعرفوا هذيك يرسمك ولا يرسمك it structures your body روبا it structures your body على الاخر خديتها كيف ان ام جو بونس والا هذيا بروبابلمون تاي يونيك لحظه بركه تنقول لكم نو ان ام اكزاكتومون اون 38 فوالا ياسر حبيت الروبا هذايا ياسر هي سيتي مون تو برومي كو دو كور الوغ الروبا الثالثه هي الروبا هذايا الروبا الغوز هذه سي اون روب ساتان تقتل تشد في الوسط من هنا هكا كيف ستراكتشر دو بادي ما كان محطوطه محليها الفي لاين اللي فيها ياسر مثخم ياسر مش موريه معناها ماكش عريانه اما او ميم طون يحط لك بدنك اون فالور يحط لك ديزون سترك اون فالور فهمتوا طولها يقتل نتاع شويه حتى تمشي بها العرس نتاع عبد بعيد عليك معاها ان بيتيت سكاربان هكا عالي شويه يجي مانيفيك انا جي ادوري لا روب قلت اون ستيل ان ستيل الروب روز سي ان ستيل كو جو لي با دو تو في الغاردروب نتاعي هكا لي روب اللي يبداو اسيمتريك معناها ولا مش اسيمتريك هكا تحسهم الشيب نتاعهم جاي دراكي فيش من قدامهم او ميم طون ياسر ميزانين وياسر يقتلوا لاست دريس اللي هو حاجه ديما تشوفوني بها انا في ديما تشوفوني بهم الدريسز هذوما نحسهم كدريسز الطابليه الروم دريست انا هذوما هما اما نحسهم كلاس دو شي كلاس تلبسهم مع موكاسان تلبسهم مع شوفوا لي ديتاي هوني ساعه قبل ما تلبسهم مع اللي تحبوا انتم الكل شوفوا الديتاي نتاع الكول شوفوا لي ديتاي نتاع القفيلي ياسر ميزانين دوري هذوما كيف تلبسهم مع اسكاربون تلبسهم مع موكاسان اما هذوما نحسهمش باش تمشي بهم للعرس باغ كونتر هذوما نتاع سوتنونس حاجه ياسر مزيان عندك هذه وحتى اللي قبلها ساتيني شويه جيسر تقتل مع سوتنوس اما سورتو لو ستايل هذا في سوتنوس تحسو يجي ياسر مزيان ياسر مثخم كلاس اليغان شيك سكو تو فو فرانشمون سكو تو فو سي ان ستايل سوبر بو سوبر كلاس
les années 60 les années 60 هما هذوما كي ني غال تقولوا لي ان ذا كومنت داون بلو اما magnifique écrit bien sûr en 38. So that is Sancho. ان شاء الله يكون عجبكم. قولوا لي اذا كان عجبكم ولا حاجه ديفيرونت, حاجه كي سور ان تو بيتي بو دو لوردينير, سورتو اون مارك كو ما نستعملهاش فورسيمون ولا ما عمري ما سمعت ما بروميير فوا اللي نستعمل فيها نستعمل ساندرو كمارك معناها بالنسبه للروب. وكيف كيف حتى مايكل كورس سي لا بروميير فوا اللي نستعملهم. جي دو روب كو جي كوموندي زيد دو شي مايكل كورس اللي هما بروبابلمون يجيوني غدا ولا بعد غدا اذا كان خلطوا قبل الفيديو خلطهم مخلوط. بون لا بون سي با لا نو حاجه خديت حاجه اخرى ماهيش من ساندرو. طب باش نحكي لكم على ماسيمو دوتشي. نو استنيو خديت المريول هذا خديت المريول هذا من ساندرو. لا ساندرو باري كيف كيف مكتوب فيه بليز لوف. Voilà. Haja habite un pull en wakahou femto, c'est pas forcément femme haja wara عجبني ولا حاجه. Pull simple, ma عنديش des pulls. انا لحقت ربي دي تيشيرت ما عنديش في الصيف وما خديتش malheureusement المره هذيا. Donc probablement la prochaine fois. Donc الحاجه التاو اللي بوري لكم هي من ماسيمو دوتي. خديت الكومبو هذا. En fait, غنوريكم كل حاجه وحدها. Je vais commencer avec la robe. بهي هذيا امان اللي كيفاش في مخي اني نلبسو حاجه ياسر مزيانه تنستيلو لكم. فما الغوب هذه كلها هكا دونك غوب ما فيها حتى شيء تهبط كيما هكا كمان يعني فريمون اوكين ستركتور اوكين فازا ان فيت كيما هي روبا كيما هي. ومعاها تجي جيلين تاعها هذا اللي فوق وانا معامله الحق باش نلبسهم الزوز فوق بعضهم. بروبابلمون روبا ما نلبسهاش وحدها اما جايين نلبسها وحدها وي اما روبا نو اما مع بعضهم افيك دي باسكيت افيك دي موكاساني باش نوريهم مختم توا من توري بوخش والا اسبادري سلايدرز اي حاجه يجيو ياسر مزيانين فريمون. نحس البيسز هذوما مع اي حاجه تلبسها باش يجي يقتل ياسر طحفون. ما رانيش عارفة علاش اما حسيتو كلي they make me like a woman in my 40s اما كالوومن الكلاس هذوكم تلقاهم هكا مزيانين على الاخر وخدامين وعندهم بزنس وعندهم فازيت هذيك كيفاش يحسسني it makes me feel expensive. فهمت it makes you feel expensive without putting the price tag. يعني تحسك اللي انت كلاس وهكا makes you look expensive. سيسا اكزاكتومون سا. حاجه اخرى اخذتها من ماسيمو دوتي هي سروال جيني باش نوريكم توا باش يطلع لكم انا ستايليتو سامبل ما في حتى شيء. جافي اونفي دو بروندر ان جين اللي يبدا غامق اللي ما يبداش مقطع اللي يبدا حاجه كلاس مش حتى نخدم بها كي نحب نرجع للبيرو ولا نجم حتى نلبسها مع مليون نص باش نلبس لكم توا مع هذاك المليون لبست معاها ساندرو معناها حاجه يسر ايزي تلبسها مع اي مع سلايدرز مع موكاسا مع باسكيت الحق ترى عجبني معناها سيتان جين بازيك جي با لا كولور في الكوليكشن تاع الجين بتاعي اي دوكو قلت واي نوت كوكونات. سو كملنا مع الحوايج باخذيت حوايج انا من دي لاونج وير فاست كيكا مش نوريهم لكم خاطر تشوفوني لبستهم وكهو معناها مش نقعدوش نلاكلكو خاطر مازال عنا شوش مازال عنا مازال عنا هذوما الكل دونك احنا ديجا توا حسب ما قاعده نشوف معناها فما 20 مينوت جو بريفير الحق تاع ربي نزل بروحي شويه. لو نبدا باول سبات خيتو من كوتش اللي هو ما نعرفش اني هو وي دونك هذا اللي تي ان بو بلو شير كو لوتر على خاطر جو بونس كو سي دو لا نوفيل كوليكسيون. خديت دي اسبادري هما صافا نوريكم هذا خاطر جيت نحل فيه ديجا دونك هاو ما ايديا الكوتش موجودين عنا راهو في ميغابيل نورمالمون جو سي با سي لا كوليكسيون اي اوسي غروند كو سيل دو شو اسمهم يا ربي دو تورونتو ولي مي فوالا كيفي دونك تعرف من هون انا كنت نخاف منهم دوما خاطر انا راني عندي كعبوره في ساقيا دونك كنت ديما نخاف منهم ونخاف من هذايا اللي توجعني اما كانوا ياسر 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 مرتاحين وشوفوا كيفاش لبستهم في الساق نخمم بس مع الجين مع جوب مع خراب مع خور فريمون نحس اني نمشي ومع كل شيء مي فريمون كل شيء فوالا. الو لي دوزيام بير هما هذا
presque la même chose, une couleur différente ou modèle différent qui fait. Enfin, mais chez les froufrous ou les motifs, on y est d'ailleurs dans le même détail, ou on est presque qui fait, à ma aide juste fait le beige. Voilà. كيف كيف نبدل بيه ما عنديش ما عنديش برشا شليك وعمليه جافي ان بو دو ميزير مع باش مع الساقين معناها في السيف خاطر كلهم كيف كيف وكلهم نفس الشيء و جو بونس با كو جافي فريمون لا تيت باش نخمم في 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 شوبينغ ولا باش نمشي لتورونتو باش نعمل شوبينغ ولا اللي هو في السيف دونك هكا سني فريمون حاضره اموري واضحه للسيف في توسكي سبب. إذا كا بالنسبة الكوتش توا باش ننتقلوا التوري بيرش ما كنتش نعرفها ما كنتش بالي اللي هي ستون مارك كمان بيان رنومي ولا ما كنتش نعرفها توكور معناها ميزا بار اللي هي بيان رنومي اللي هي سي مارك اوت جام اللي تحبوا انتوما ما كنتش نعرفها كنت نعرف فما سيكان معناها اما جيتي با ترو فان بالسيكان نتاعها نو اوفنس ومن نو اوفنس تو اني وان اتس لي غو اي لي كولور نو سي ديسكوت با نحس لي توري بيرش السيكان نتاعهم جام اي مزيت ما خلطلهاش انا دون لو سونس نحسها نتاع نسيك بار شويه مش تاع عمري انا فهمتو فوالا اما ياسر مزيانين تري كلاس سيكان الحق نتاع ربي اي سون مانيفيك جوست نحس انا كي نلبس حاجه كيكا تكبرني بور لو مومون مشيت لتوري بيرش كيفاش عرفتهم في يوركديل تعديت ليوركديل شفتهم عجبوني برشا الحوايج وعجبوني برشا الصبابط هذايا علاش رجعت من غدوه البريميوم اوتليت وحبيتش نشري من غادي خاطر كمان the price tag was a bit high في يوركديل دونك قلت علاش كيفاش غدوه نصبح عصبي خاطر تعديت قدامهم هنا في البريميوم اوتليت نهارتها والصف اللي تي طويل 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 دونك دوكو اللي تمشيت بكري من غدوه وقفت قدامهم مقبل بربع ساعه جيتي لا بروميير اوفيل واستنيت ودخلت انا الاولى وشريت اللي باش نوريكم الكل دونك شريت 4 بير دو شوسور شوسور اون فيرا اكزاكتومون كيس كو جي اشتي دونك الحاجه الاولى سيتي اوسي دي اسبادري فكروني في شانيل شويه اتس فيري فيري شانيل انسبايرد على الاخر كيما تشوف فيها هكا تاو كيف كيف الديتاي فما النوار هوني والبيج افيك لي ديتاي نتاع العقيق ولا كيفاش تقولوا لهم انتما جو سي با شنو تقولوا لهم ياسر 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 مزيانين وكيما قلتلك فريمون فكروني برشا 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 في شانيل و سيتي لوغ بروبر توش معناها سيتي با حطوا لي شانيل وخديتو انا فهمتو خاطر جو سوي كونتر ليميتاسيون جو بريفير لي ديوب دونك سا سي جوب شانيل ياسر مزيان ياسر يقتل without the price tag نتاع شانيل حق تعدي وليت a little bit more conscious about my money نعرف ماذا بيا نحطو في البلايص اللي انا نستحقهم اللي انا حشتي بيهم اللي نعرف روحي I'm gonna get my use out of it or get my money كيما هما يقولوا الحاجات الاخرين اللي خديتهم توا كيف محليم على الاخر الباكجين نتاعهم يقتل دونك خديت شليكة ما فيها حتى شيء عرفت شنو رديتهم فكرتني في إرميس without the price tag فهمتو إن شاء الله ربي ينوب علينا وليو ناخذوا الإرميس أما شو ما يقتلوا قديش وفين وقديش وفين وقديش وفين والحق تاع ربي ما نيفيك يقتل أنا بتيت كونفيسيون يعني مش مشكل أنا توس دي انسيكوريتي أنا ساقية كينو معقديني كنت معقدة من ساقية honnêtement ما كنتش نلبس حاجة تيبينو خاطر ان فيت عندي صباع عطل من صباع après j'ai appris à vivre avec ou j'ai appris à aimer ou j'ai appris à accepter donc توا I'm good الحمد لله يا ربي الحمد لله اللي عندي ساقين وعندي صباع ونمشي بهم نجم نلبس ونوري فهمتو دونك فوالا أنا كنت بكره ياسر ساقية ماما هي اللي كرهتني فيهم الله يهديها توا I don't have that problem anymore بالنسبة للبيس الجاية هي هذية اللي أنا one of my favorite شوفوا أمان شوفوا مانيفيك جادور I love it قاعدة نخسر كنشوف شوفوا فيها أنتم focused ولا يا بالحق adorable تقتل هذه فكرتني في جوتشي شقاولكم هاي شقاولكم هلا هذه مثلا انا نراهم مع ما تلبسوا مع كل شيء مع كل شيء مع كل شيء مع كل شيء اما for a monogram outfit نراهم مع الماسيمو دوتشي كلهم معهم وما عنديش انا مازلت ما عنديش ان ساك ما بيج اما نجم نلبسهم مع معني في سان لوران لو بلون
جو ياسر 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 مزيان. خديت صنديل هذوما اللي عاملني والريق نتاعي شاح باش نلقى صنديل بيج هكا مزيان. الريق نتاعي شاح هاو قد ما فكرني في حتى شيء توغي بوغش كهو. هلا شوفوا مان مانيفيك فينو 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 على الاخر البنات مانيفيك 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 اها. If you made it here, thank you so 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 much. I hope you liked the haul. I hope you liked the unboxing. قولوا لي في الكومنت بوكس في الكومنت سيكشن وتا شنو اكثر حاجه عجبتكم و si vous aimez ce genre de unboxing. En fait, juste un petit disclaimer, le shopping اللي عملته هذا c'est vraiment un shopping printemps été. Je compte pas acheter plus ou la حاجه لكن كما قلت لكم قبيلي il me reste vraiment juste des t-shirts. Les shorts موجودين والحمد لله. الجينات تبارك الله الجوبات كيف كيف خذيت جوب من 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 اريزيا que je vous ai pas montré. لحظه بركه ربي خلوني نوري لكم قد ما خلطتوني هذيا اخلط على ما خلطنا. دونك هذيا اون جوب خذيتها من عند اريزيا خذيتها ان S et c'est à 160$. Kif kif habit kif kif قلت لكم حبيت vraiment نخرج من ريق زارا والريق هذاك الكل وما نحبش حاجات non plus tuile ياسر. دونك هذيا نحسو يمشي على ديباردور بلون ومعاه في ساق ولا ديباردور بلون والا بيج كيما شفت لكم توا معاه مثلا التوري بارش في ساقيا يجي ياسر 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 مزيان وهكا سي إليغان سي شيك كيف كيف نحسو ده يجي على الاخر نتاع سوتنونس. Donc revenons à nos moutons. Merci beaucoup إذا كنا وصلت لخر الفيديو. كما قلت لكم هل هذا الانبوكسينغ هذايا سي فريمون بور ليتي و بور لو برانتون. احنا في كندا اون با فورسيمون ان برانتون اون ا فريمون ان ايتي اما جو بونس كو سيت اني اون فا افوار ان برانتون. دونك I'm ready, I'm literally ready. توا نحب next step هي اني نحي دبش الشتاء ونحط دبش الصيف. قولوا لي if you wanna do that with me, I will do a vlog kind of video or we do it together. Probably do a little bit of a closet clear out for summer. وتنقول لكم كيف كيف على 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 انستغرام. دونك تنساوش تابعوني على انستغرام. Voilà, voilà. Thank you so much for watching. I really appreciate it. Let me know if you like any of my items and if you did, which one did you like the most. Merci infiniment. شكرا جزيلا على متابعتكم. إذا كن ما كنتم مشتركين في القناة اشتركوا. فعلوا الجرس باش ينجم كل ما نهبط حاجة جديدة تجيكم. وكهو. Give it a thumbs up if you like it. We'll see you in my next video.